Welcome to channel سروری. عزیزای دل، عباس ماټه د شهر ملبورن بسیار یک مشهور آدم است. او دخترک زیبا، طرف ما یک ره سی کو، ما عاشق نگاه و خال بله کومه تویم. عشق کرو اور درد نہ ہو۔ عشق کرو اور درد نہ ہو، مطلب دسمبر کی رات ہو اور سرد نہ ہو۔ آی آی۔ سروری، ٹکرا والا بخوانیم؟ آن، ٹکرا والا، ٹکرا والا۔ دل کا دریا بہ ہی گیا، راہ میں تو جو مل گیا۔ خنه تو سر خرتار دیدم، عاشق تو ده انتظار دیدم، نمیتانم ده غربت ما گزاره، نمیتانم ده غربت ما گزاره، ده پیش تو مایم دوباره دیدم. هی. سرجی، شمو چند سال میشه ده استرالیا این؟ سروری جان، دیگه تقریبا امی چیزا موشه دیگه، امی پلس 10,000. دوستای عزیز، welcome to channel سروری. عزیزای دل، عباس ماټه د شهر ملبورن بسیار یک مشهور آدم است. امروز ایر گیر کدم، بسیار رپ فارسی، آزرگی، کویټگی and اردو، هر چیز ای، هر فن مولا است گفته بچای کویټه. And عباس ماټه، دیگه تو بلده بینندای عزیز یگان شعر شاعری که داشتی دیگه، go ahead bro دیگه. عشق کرو اور درد نہ ہو۔ عشق کرو اور درد نہ ہو، مطلب دسمبر کی رات ہو اور سرد نہ ہو۔ آی آی، واه واه، دسمبر کی رات خو اینجی گرمه، باز اونجی سرده، نه؟ فرق نمی‌کنه. خو تو بلده ازو جای خنده. آن، بلده ازو جای خو. او دخترک زیبا، طرف ما یک ره سی کو، ما عاشق نگاه و خال بله کومه تویم. لبی غنچه تو مثل غنچه گل، ما تو را از دل جان دوست داریم قبول. لبی غنچه تو، اردو کومه تو، کشکی خسر مادر ما شبا آیه تو. واه واه. چودھویں کا چاند ہو یا آفتاب ہو، جو بھی ہو تم خدا کی قسم لاجواب ہو۔ چہرہ ہے جیسے جھیل میں یا کھلتا ہوا کنول، یا زندگی کے شاخ پہ چھڑی ہوئی غزل۔ جانِ بہار تم کسی شاعر کا خواب ہو، جو بھی ہو تم خدا کی قسم لاجواب ہو۔ کبھی درد ہے تو دوا نہیں، کبھی درد ہے تو دوا نہیں، جو دوا ملی تو شفا نہیں۔ وہ ظلم کرتے ہیں کچھ اس طرح کہ جیسے میرا کوئی خدا نہیں۔ سرجی، شمو چند سال میشه ده استرالیا این؟ سروری جان، دیگه تقریبا امی چیزا موشه دیگه، امی پلس 10,000. 10,000 years? Yes. تو بخی عمر دایناسور دری دیگه. سروری، دیگه زمانه از ما دیگه درخت هم نمانده وای. یار، جور باشی. از زمان از تو کو درختا بوده بخی بوډا شده. تو چطور ینگ مندی؟ راز ازی چیه؟ سروری، ما که است آب شباب خوردم. به خدا ما خطرناک آدمم. آب زندگانی خورده؟ نه، آب شباب نه، آب زندگانی، آب شباب خوردم ما. خو، ای شباب، آب شباب چیه؟ ای که است اندر قد جوس آلو، قد جوس مالټر گډ کده بخور. به خدا خوب مزه میده. یار، خو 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 خو. ای د کجا گیر میه لالی؟ ای دیگه د بله ریډیا، ای د بله ریډیا بگورین چې آلو زیاده. خو. جوس کدو آلو یاد دری؟ نه. اور ما یاد ندرم، اور که است باید منی جوسر بیندختی خو جوس بشدن. اوکی، اوکی، اوکی. مقصد او آدم زیاد ینگ فٹ نگاه منه. بالکل، بالکل. یعنی مثل ما، ما از 10 سال زیاد شده که است ما در دوباره یک قدم خراب نشده. خو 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 خو. یار، زبردست عباس جان. دیگه تو آخری پیام تو چیه کسایی که امی ویدیو ره توخ نه؟ پیام از می امی است که ویدیو ره توخ نکین. خالص سروری سپورت کین دیگه، that's it. ہنستے رہو، مسکراتے رہو۔ جب تک ہے جان، جب تک ہے جان۔ خو، شمو ټیک ټاک هم درین؟ ما ټیک ټاک درم، آن. ویدیو جور مونی منی ټیک ټاک؟ منی ټیک ټاک جور نمونم، اور منی موبایل جور مونم ما. خو خو خو. شمو ټیک ټاکرا امی دخترو ره کیر دوست درین، امو استایل، مسکراهٹ شی، مسخندی و اسمایل شی ره؟ ما چیز هستم، یک دنه خوب ټیک ټاکر هسته، یکی غلو اونمو. خو خو خو. او د کجا؟ او د خدا خبر، د طرفای پنجاب، اون طرفای. آها. شمو سرجی، پسندیده خوراک چیه؟ پسندیده خوراک از ما چیزای دیگه، گوبیه. خو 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 خو. راستی گوبی گفتی، د منطقه شمو خلاصه یک بچه بوده، ده نامش نمی‌گیرم، کل می‌شناسه. امو آبه شی اگر فوت کده خدا بیامرزه، اگر زنده خدا عمر بیده، که گفت بل شو بچه ما، دیس خو بشین نان بخوری. چیز پختک ده؟ گفت گوبی پختک ده. گفت بلده گوبی که دیس خو مشه. اینا لستم گوبی که مخوری دیس خو مشه نمشه. سروری، امی شیر د سیخ د جنگل شته؟ خو. از ما گوشت باشه، گوبی باشه، ما د سیخ نمشیم. دیس خو نمشه. چون ما شیر هستم، شیر خود کمپیر نه قد انسان نه. شیر استه، خو، شیر استه. د بابت شیر یک دنه شعر د یاد آمد. خو بوری شعر بلده نیکست تایم میلم. چی رنگ شعر؟ شعر شاعری ولا شعر جانور ولا؟ نه، او شعر است د تاوانی، بلده سوت نمونه، او د تاوان. یار بوگی دیگه سروری، چی کاره؟ خو سر جی، دیگه اینالی استه استه تاریک هم مشه. سر جی، آخری پیام از تو کسایی که مسافر استه، یعنی مهاجرت کده، از وطن دور استه، از پدر مادر، از تمام فامیلی دور استه، یا د استرالیا، اروپا، یا ایران، یا تهران، یا انڈیا، هر جای استه، پیام شم چی بلده مسافرا؟ بی سترانگ، هر جای هستین خوش باشین، سلامت باشین، انشالله که استه میرسین د مقصد خو. خو. امو که موگه عجایب لذتی داره د مقصد نارسیدن را، او لذت چی زیاد نیه کسایی که عاشقه؟ یار سروری، آدم هر چقدر گشنه باشه، خوراک دیر میلاو شونه، امو قدر آدم مزه میده. خو، صحیح، صحیح. صحیح. شمو از جوس کدام جوس خوش درین؟ ما شنیدم تو بسیار د بابت خوراک تیست خوب دری. ما کس مره جوس کریلا زیاد مزه میده. جوس کریلا، ها؟ جوس کریلا. یاری، اول دفعه ما میشنوم. کریلا جوس میوه؟ کریلا او هم بله میوه حساب مشه، بله ویجیتیبل. خو، خو. سر جی، شمو د ای سفر اگو خاطره درین که د ای سفر امدین شمو؟ از کدام سفر؟ از خانه خو تا اینجا؟ از خانه خو تا اینجا که امدین. اگو خاطره. خانه اینجا است 20 منٹ راه. نه، از منطقه، یعنی که از اولبیا تا اینجا که امدین. خاطره زیاد است. یک دنه خاطره بود، معصومه بود، اونا قد مو تمام یک جای که بود. درس کنی ولا؟ خو. شمو چی موگه؟ د آخر شمو چی دریم درین که د زندگی آخر تو چیز کار کنی؟ چیز خیل شونی؟ د دریم از من اینمیه که بایی دیگه کس ته خوش باشم. خوشی اوریتینگ گفتش، تمام چیز خوشی است، پیسه نیه. خو. بهترینه عباس ماټه. شمو ای شوق را از کی پیدا کردین، شعر شاعری شمو؟ ای شوق کس ته پیدا نمشه، ای کس ته اینتر از قدرت خدا منی آدم اینتر مایه. منستم دیگه دفعه. یار، ما خو ای تر استه که کسایی که یا عاشق باشه یا دلباخته باشه، یا گفته بچای کویټه که ټوکراو ټوکراو موگه یا ټوکر خورده موگه، امزو باشه. اختلی. تو از این معلوم میشه که بسیار چوٹ لگیده تو را، یعنی عاشق بوده، د مقصد نرسیده. امو نموگه عجایب لذتی داره د مقصد نارسیدن را، یعنی که تو عاشق بوده، ناکام شده. ما همو فکر کنم که دردا د دل تیه. یار سروری، نه، به خدا تو ره کش کنم. ولا مره خو زیادتر مردم هم موی خو دراز اشته بلده کش کدو. نه، بلده یار، به خدا فول سجده دوری معلوم میشه. سر جی، شمو امی آنسر نکدین که شمو عاشق بودین، ټوکر خوردین، چطور شده که درد منی سینه تو پیدا شده؟ عاشقی بلده یک آدمای ناکام است. ما شکر خدا سکسسفول آدم هستم. واه. حال فهمیدی نفهمیدی؟ خو. نه، ما شکر خدا عاشقی بلده بچای رزگوی. حال مو یک میچور آدم استی، به مفهمی که چیکار کنی. امو گفته غزل خان که موگه عاشقی امروز دروغ، سیل کو بازی نخوری. بالکل. بی خودی شلوغ پلوغ، سیل کو بازی نخوری. یعنی کی راسته؟ یار، راسته دیگه تقریبا. شاعرا کی دروغ موگه؟ شاعرا بده شمو که اکسپیرینس ده، اونا خبره تمام. مطلب او چیزا کس از مو شیر مونه. یار عباس ماټه، بچای کویټه زیاد کس ما که شنیدم شمو از افغانستان، از کویټه این؟ یار، مو از رای دیگه فرق نداره که افغانستان باشه، پاکستان باشه، یعنی دو صد یک پنجاهی. خو، مقصد د دو صد یک پنجاهی. د منطقه شمو ما شنیدم بچا بسیار لو مریج مونه امروز صبا، ای راسته؟ یار، به مو خدا ما خودم که د روز 11 گھنٹه کار مونم، ما خبر نیم. از لو عاشقی بخی زیاد رفته. نه، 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 اموتر که ترین از پنجشیری دوره، ما از عاشقی دورم. خو. شمو یعنی ازدواج کدین یا نامزاد درین؟ نامزاد یا ازدواج چیزا؟ سروری، دیگه تو دیگه بله زخم دیگه درو نمک تیت پرک مونی. مو به ای تایم نداره، تو دیگه د گپ عاشقی و عارسی مارسی. خو، شمو می‌خواین از دنیا، گفته بچای کویټه، کواره بورین؟ نه، کواره خو نمورم، انشالله که استه waiting for the right person. آها. تا بالا او همسفر که تو می‌خوای گیر نکده؟ نه. خو، تو امزی درد دل خو یک دنه غزل بلده امزی دخترونی کویټه بخوانو، شاید که یگو کس د دل شی یگو خرخاش شونه تو ره. سروری، چی مطلب؟ مو تو ره چیزا معلوم میشه از گانه مو خو به یه نه که سروری. نه، آدمایی که مثل تو واری گفتش د ایرانی هم موگه آچار فرانسه، یعنی که د هر قالب فیت استه. تو شاید بلده گانا خواندن فیت باشی. برو فرمایشه، یک دنه بخوان، شاید اگو کس ویدیو توخ کنه، بگه والا چی سمارت بچه. یک دنه گانی رپینگ می‌خوانم. برو، برو، صحیح، برو جان. اٹھ جا اپنے راکھ سے تو اٹھ جا اب تلاش میں، پرواز دے پروانے کی، آسماں بھی سر اٹھائے گا، آئے گا اپنا ٹائم آئے گا، میرے جیسے شاڑا لالا تجھے نہ مل پائے گا، یہ شبدوں کا جوالا میری بیڑیاں پگھلائے گا، جتنا تو نے بویا ہے تو اتنا ہی تو کھائے گا، ایسا میرے خواب ہے جو ڈر کو بھی ستائے گا، زندہ میرے خواب اب کیسے تو دفنائے گا، اب حوصلے سے جینے دے، اب خوف نہیں یہ سینے میں، ہر راستے کو چینیں گے، سب کچھ ملا پسینے سے، کیوں؟ کیونکہ اپنا ٹائم آئے گا، تو ننگا ہی تو آیا ہے، کیا گھنٹا لے کر جائے گا؟ آها، ای نه، ما گفتم اگو دنه سانگ بخوانی که کم لو سانگ باشه، اگو دختر بلی تو عاشق شنه، گرفتار شنه، دل امو که نمگه دلباخته شنه. خو سرور، ٹکرا والا بخوانیم؟ آن، ٹکرا والا، ٹکرا والا. دل کا دریا بہ ہی گیا، راہ میں تو جو مل گیا. اب اگو دنه آزرگی والا یاد ندری؟ یاد یار سرور، ما شی یاد ندرم. یک دنه آزرگی والا لو سانگ بخوانو. اور کی چوم کده مو بار بارش، هی ده ای خانه ندارم هیچ خواهش، ده او خانه که یار جانیم نباشه، ای امو خانه ره ما می‌زنم آتش. صبا بخیر ده رای تو انتظارم، یک دسته گل ز جنس دل‌پگارم، تو را دانم خدا سر بی‌بی تو، مرا نگوی که ما ده سر تو قارم. هی چینل سرور کس سبسکرایب کن، لایک کن، شیر کن، پوست کن اند کامنت کن. Hasta la vista، شب بخیر، گود نایت.